Êvar baş, Xwedê we pîroz bike. Hem hûr bi hev re giştin Îshahê 80 ji Încîl Mete. Kitabê te Încîlê heye ji em xwe vekê Îshahê 80 em bi hev re bixwînin ser çawa Mesîh wê însanê bi nexweşî abras ketibî. Çawa Mesîh ew tehirand şîfa kir em kê bi hev re bixwînin niha ji ayetê yekê de ji Îshahê 80 de Încîlê Mete wekî zanin 34 ayetin em kê giya bixwînin û yek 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 teqrîben her yek dide em kê bi hev re bixwînin û fehm bikin. Bergiya meselê sifteh Yesuع يشفي الأبرص ولما نزل من الجبل تبعته جموع كثيرة وإذ رجل مصاب بالبرص تقدم إليه وسجد له قائلا مسيح ji qiracê zêtîne da ket û yek ji bi nexweşiyê ebras ketibû û Mesîh yanî wî Mesîh dît û hate cem Mesîh teqeddeme îleyhî ve secede lehu hat cem Mesîh ji Mesîh re jî secde kir yanî wî gelek tişt ser Mesîh bîstine yanî heta baweriyê wî wisa heye bi Mesîh yanî jê re secde dike lewna em tenê ji Xwedê re secde dikin fe wî jî ji Mesîh re secde kir got çi wî bi Mesîh re çi got ya Seyyid يا سيد أن كنت تريد فأنت قادر أن تطهرني. طهارة ج مسيح خواست گو من بطهر من پیروز بک. من پیروز بک جوه نخوشی ابرص اپی کاتب نخوشی ابرص پر نخوشیک او يعني پر نجسه فطهارة گرکش خوده دو. يعني بری مسیح باتا یهودیا یک به نقشه دکد دکرن هندره کی داره که جبو کسک جوا نزدیک نبه یعنی انعزال دکرن جملت پشت نظام چند روزا چه دبو خدا له دهات رحمه و پاش جرا چوک جارجه دکرن سرجه دکرن چوکه فوانوکی دب وانوکی بی فهرو مسیح هات سر عرضه خدا هات سر عرضه بصورت انسان ف اف انسانی وی به و نقشه کتی و تیجا مسیح دبه تکانه دبه اگر تو دخوازه تکانه یا سید ان كنت تريد فانت قادر ان تطهرني فمد يده ولمسه وقال اني اريد ف اني اريد اني اريد فاطهر فبشتوي بشتوي نخاش دسته خو گند مسیح گو اني اريد گو از دخوازم و دی فاطهر چه بو وفي الحال طهر من برصه وداقج ونقشه أو نجس خلاص بو. وقال له يسوع انتبه لا تخبر أحد بل اذهب وأعرض نفسك على الكاهن وقدم القربان الذي أمر به موسى فيكون ذلك شهادة لهم. دورده جي مسيح نخوازه مسيح ناوتي انو خل ملت مینه انو از کانو معجزه بکم واک خوده و هر تشتکی ناوتی معنی شهره نه معنی تشتی هاتیه. گوهر جم كاهن معناه انه وك انه چاو مشوار هول دان و عهدی کافن دا چو یک ناخوش دبود چو جم كاهن و كاهن جي او دکر درکه انعزال دکر جملات حتی خدای او شفاء دکر و دی را جرا قربانک دقادمان فگوهر جم كاهن و هول دجرا در وقدم القربان الذي أمر به موسى وكي تشوف بشتي تشيبو ت قربان جي أو بك سری چوکی که تشتکی جدکن فيكون ذلك شهادة فشهاداك جوانا را انه هو بنرن وك انه خدا دغيك بو نقشه دكاوه ما هفت روزا ما ذكر هندره كي روح هفتش یا شاشه چه دبو مجر قربانك جاو دکر و چه دبو فانو تأكيدك شهاداك جوانا را يعني ديتنك جوان را انو براستي حتى انها خدا بما را کار دکه فتورده جام دبین مسیح او ها توی دسته خدا سر وین نخاش و شفا کر فخدا مسیح دایا و وی کاری ملت را دکه دیرو آیت پنجه مثلا گدنه چه آیت پنجه حتی آیت 13 دوسه آیت مثلا گدنه شف عنوانه مسئله جی شفاء خادم قائد المئة. مسیح هات قامیتانه صد لشگری عسکری خادمی که وی هبو خزمجی که وی هبو نخوش بو وی وی قامیتانه وی سر صد عسکری سر صد لشکری شفاش مسیح خواست و خزمجی من نخواشه از شفای دخوازم. Bawerê wî jî gelek hebû, wî jî gelek tişt ser Mesîh bîstibû der. Ve halema dexele Yesû medînet Kefernahûm. Mesîh derbasî bajarekî bû navê wî Kefernahûm e. Cahu qaîdu mi'etin yetewesselu ileyhi qailen ya seyyid inne xadimî meşlûl terîh el fîraş fîl beyt yuanî eşeddel alam. Wek Mubarek got xizmeciyê wî nexweş e û li ser têxt e û pir êşeke giran dikişîne. Feqale lehu Yesû seezhebu we eşfîhî. Mesîh vê re got ez ê herim û wî şîfa bikim, pêrûz bikim ji wê nexweşiyê. Qaîd el mîe qomîtanê sed leşkerî, leşker yanî esker, Ya seyyidu ene la esteheq en tedxule tehte seqfî beytî înnema qul kelîmeten feyuşfe xadimî. Got ez ne musteheq im yanî yek wekî te yanî were derbas malê min bê der. Ez ne musteheq im ku feqet peyvekê bike ji bo ew şîfa bibe. Ene eydan recul tehte sultetin a'le minnî yanî sultatek dest de ji wî meztir e. Welî cinûd tehte imretê leşgerê di wî jî bin peyvê wî de wî got rabe rabe rûno rûno wanokî û eqûlu li ehedihum izheb feyezheb we li axer teale feyatî we li ebdî ef'al haze feyef'al wanokî gî bi kêfa wî ye gî bi peyva wî ye felemma sem'a Yesû'u zalika te'eccebe we qale limen Yettebi'ûnehu el-heq eqûlu lekum Mesîh ecabê xwe erîno însanî kî wisa bi sultak mezin dest daye û û sed leşger di bin emrê wî de ye û der û giştik û yanî xwe di bin Mesîh re dibîne divê Mesîh tu bilind e ez daketî me fa Mesîh ecabê xwe hilîna û got çi got el-heq eqûlu lekum ez rastiyê ji we re dibêjim Lem ecid fî ehedin min îsraîlîye îmanan azîman hekeza got min ti kesî îsraîlî wisa baweriya wî qenc mekin min nedîtî yanî li vi derê li îsraîl yanî kesî ana îsraîlî me nedîtî. وأقول لكم إن كثيرين سيأتون من المشرق والمغرب ويتكئون مع إبراهيم وإسحاق ويعقوب في ملكوت السماوات. Dibe eno niha li vi derê Mesîh ser Îbrahîm û Îshaq û Yaqûb hewl deng kir, şexelî, axift. Fe li cem Yehûdiya ev sê eşxasna wî pir ew in. Qîmetê wan gelek heye. Îbrahîm cem Yehûdî yanî Îbrahîm tiştekî pir mezin e, Îshaq û Yaqûb jî yanî aîlak pir muqedes û der li cem Yehûdiya. Bi Mesîh got ku gelek kes êkê bi wan re bin, êkê li ser sifra wan rûnin li ezmên. Yanî êkê li ezmên bi wan re bin. Erê ew yê baweriya xwe bi ştexeliyê Îbrahîm dikirin, dengkirinê Îbrahîm. Yanî Îbrahîm çi digot, îmanê xwe pê dikirin derin û Îbrahîm ser Xwedê deng dikir. Wana digot erê rast e, baweriya xwe pê dikirin. Digot Mesîh jî li vir niha tîkrar dike dibe gelek ji wan êkê bi ewê re bin. Yanî bi Îbrahîm û Îshaq û Yaqûb re bin li ezmên. Yanî erê paşê dibe em Ema benîl melekût feyetrahûne fî zilmetil xariciyê. Benûl melekût ew ê niha bi hemberî Mesîh û Mesîh hatî xûna xwe kir ji ber wan ve birde yekê ciyaneke nû bi wan de yekê ciyana timî bi wan de lê ema ew Mesîh naxwazin dixwazin bin şehwetê xwe de bieyşin bin gunehê xwe de bieyşin dibe ew kê herne ciyê reş feyetrahûne fî zilmel xariciyê hunake yekûnul bûka we serîril esnan girî û û pir tiştî nexweş serî li esna wekî ana çekçeke dirana lano pir cîkî tirsa bikûn ji wan re suma qale Yesû li qaidil mîa paşê Mesîh bi qemîtên re got izheb welyekun leke ma amenta ma amenta bi en yekûne got here got wek tiştê te pê bawer kiriye û te xwestiye mila wisa beşdara we fî tîlke es-sa'a şufiya xadîmehu di wê saetê de jî Xizmetçiya qomîtanê sed leşgerî hat şîfakirin bi peyveke ji Mesîh de. Mesîh timî baweriyê dinere, dû re dide. Heta niha jî weye eger baweriyê te bi Mesîh tune, Mesîh nadê te. Eger baweriyê te bi Mesîh heye, dilê te vê re qenc e, rast e, pak e, pêroz e, ê mucîza bi te re çêke, her tiştekî bi te re çêke. Şîfa Hemad Butros, Xwesiya Butros, Butros tilmîzê Mesîh bû, şagirtê Mesîh bû. Mesîh çû xwesiya wê jî şîfa kir. Ji ayetê dew çorê heya ê 14 heya 17, dew çor heta dew heft em kê bixwînin meseloka ew jî. وذهب يسوع إلى بيت بطرس فوجد حماته طريحة الفراش تعاني من الحمى. بنقشي حمى كاتبه خوسيو بطرس شديد لسار تخت فلمس يدها فذهبت عنها الحمى. مسيح بدستوي قرت وين خوشي حمى جويت شو. ونهضت وأخذت تخدمه. رابو خزمة مسيح قرديرا. وعند حلول المساء أحضر إليه الناس كثيرين من المسكونين بالشياطين فكان يطرد الشياطين بكلمة منه. إيفاربو وقالك كاسو يعني كاس تینانج مسیح را گیش شیطان ارواحی پیس دوی کس ناده بو مسیح جی دبه به که جام خدا جام خدا أو وصل دبه يطرد الشياطين بكلمة منه. يعني مسيح پیوک ذكر أو ارواحت پیز ات شیطان دوی انسان نادا درد کرد. ف امزانن انه خدا او دکه خدا يعني انسان تحرير دکه ج ارواح پیز ج هر تشتك يعني لأما خدا د مسيح دابو و اف معجزات نادکرن. وقت انجیل یوحنا 14 دام بخوینن آیات ده د مسیح گود و خدا دمده و کاری بوارا دکه و معجزات نادکه. و دفردا جی هم دبینن دبه پیوه که جاموی ده لانو مسیح پیوا خدا و خدا و پیوا خیا کن جافده ناقاتن. و شفا المرضى جميعا شخص نخوش هابون جي شفاء كرن لكي يتم ما قيل بلسان النبي أشعياء القائل. وك پیغمبر أشعياء بري مسيح ورب حفصة سول جوتي هو أخذ أسقامنا وإشاكد مبرن وحمل أمراضنا ونخشيد ماجي وراكرن جيل صار صليبه أو تشنا راكرن لسر ما وحريكي باوري خب مسيح بك جدلي خدا وعلاقته خب مسيح را چه مسيح نخوشید وی شاكي وی يعني هر تشتكي لسر رادك. نهاجي مثلا دنم که بخوینن آیات 18 حیا 22 ثمن اتباع يسوع. يعني حقي انه ام دي مسيح كافن شيء يعني بهاية ارزانة انه راس كب دي مسيح كافم انه حقي شيء يعني شو ورا ولدم انه مخاطرة هاي تنايا فمسيح شدو خازم اما انه بخوين انه هنا فهم كن. وحين رأى يسوع إن الجموع قد احتشدت حوله أمر تلاميذه أن يعبروا إلى الضفة المقابلة. مسيح بالرأي دشون دار شاگرته خرجو جارن ريكي هم برمام. فتقدم إليه أحد الكتبة وقال يا معلم سأتبعك حيثما تذهب. كتب وني شريعتي يهودية خوندنا قلت ورا گوتن یا معلم ما مستد كل دخوازه از خوازم يعني دي تاكافم. فمسيح جي برسفه ويداغو فأجابه يسوع للثعالب أوجار ولطيور السماء أوكار أما ابن الإنسان فليس له مكان يسند إليه رأسه. يعني هاول ده جو ايه ثعالب جيوان هاي ايه تشيكو جيوان هاي يعني ثعالب يعني رعفة جو جيكي رعفيو هاي جيكي ايه تشيكو هاي ليقول وأما ابن الإنسان فليس له مكان يسند إليه رأسه. ابن الإنسان يعني أو مروفة خزمتي مروفة دكي أو جي مسيح الصرخ عودت به من جيكتنا السر خدين مسار وأنا بحث مدار. وقال له آخر من تلاميذه يكيدن شاگرد مسيح قد يا سيد اسمح لي أن أذهب أولا فأدفن أبي. جو از دخوازم يعني جو مسامح كجو إنه از هر ما دست بيك هر منو بافي خاطي خم عرضي لانو مريم. مسيح برصفا وجي داغو فأجابه يسوع اتبعني الآن ودع الموتى يدفنون موتاهم. كون مسيح فيرو جود جونها دو مكافة وبهلا يدمري يدمري دعرداكن شما وصوا جود لأنه إنسانه باوري خب ناخذ بمسيح بك دخوازه إنه لجوري تشتكي بمشقان صراخلوي فأو إنسانه مريج خدا منفصل إنسانش خدا منفصل فمريا فأم بمسيح وبخوينا مسيح أم وگرین باوریه بخدا را ام وگرین حمیزا خدا مسیح ام صلح کرن با خدا را وانوکی فاره وانا یه که بدی مسیح که پرتشتکی مزنه چهتنه گرانه. Dibe eno feqet dû Mesîh keve û bibe eno dêk bibe dêk û bavê min û birê min yê bi Mesîh bawer dikine û yanî wisa ye. Yani hûr wî bavê min ciya min ewna baweriya xwe bi Mesîh nekin ez wan îhtîram dikim lê eno îhtîmadê min ê pir li ser Mesîh e ew bavê min e ew her tiştek ji min re. Wisa ye. Yesû yehdî يهدئ العاصفة ji 23 de heya Ew ji 23 heya 27 em kê bixwînin Mesîh asîfe hîdaye kir. Yani sekinandin û gelek ew bû. ثم ركب القارب وتبعه تلاميذه إذ عاصفة شديدة قد هبت على البحيرة حتى كادت المياه أن تبتلع القارب وكان هو نائما. ئەو تەلەمیزێ خۆ و شاگرتێ خۆ و دەرکەتن bi سەفینê diçûn û asîfê bi rêva çêbû û sefîna wan kê biqulbiya û der wanokî فأسرع التلاميذ إليه يوقظونه قائلين يا سيد نجينا إننا نهلك. بعضین چیزم مسیح گوت ما خلاص که لأنه امی بندو دارم که بفت در وانوکی. فقال لهم مسيح وان راجوت لماذا أنتم خائفون يا قليلي الإيمان؟ مسيح دفر داب وان راجوت گو چما وين ترسينم هي إنسان باورية ضعيف وصا يعني مسيح وان راجوت چما باورية وصا ضعيفة وين ترسينه يعني وصا قلت أري از نقولم حرفيا بقلبي نكرمانجي يعني دماشي. لماذا أنتم خائفون يا قليلي الإيمان؟ ثم نهض وزجر الرياح والبحر فساد هدوء تام. هم هونوکی کر اشارتک چه کر يعني بدست خونو او و در بکه دا باسکنی بحر اوف جی ساکنی فساد هدوء تام. هدوء يعني او ساکن يعني موجد بحر مازن دهاتن که سفینه بقل باندان. مسیح را بو معجزات چه کر در بکه دا بحر سکن يعني او چتل انسان بحر و با و باران گی گلوی دکه اف چتل انسان نا طبيعي يعني خدای تانه يعني اوف و يعني بحر وموجات بحري وبا وباران و هر تشتك اف جيبن سيطرة خدای ده. فتفرض ام دبینن مسیح انه ام دبینن دبن سيطرة مسیح ده مسیح جي ساکناند و نگوت انه باذن خدای وتشنو تنه بس هو دبه. ثم نهض رابو وزجر الرياح والبحر. خلاص إشاراتك أوكر وخلاص ساكني. فأري حتى إن الرياح والبحر يطيعين آياتي ديورة به. فتعجب الناس وقالوا تشين جملات رهاول دون تشتي إنه مسيح كريه بتلاميذ رب كنت تلاميذ جوان رهاول دو ملات عجبه خو هلينو. فتعجب الناس وقالوا ترى من هذا حتى إن الرياح والبحر يطيعونه. ملات عجب خو إنه قافو كيف وي إنه بحر وبو إنه قلوي دكي جو سر وي قافو كيا يعني ارين هو طرد الشياطين وغرق الخنازير. افجي مسلوكش آياتي بيست حيشته حتى سوي چاره. ايمن از نسخه كتاب الحياة از دخوينم معناته في مثلا شتي زانبه جمت هاي كتاب الحياة كون بمرا بخوينه. ولما وصل يسوع إلى الضفة المقابلة في بلدة الجدرين لقاه رجلان تسكنهما الشياطين كانا خارجان من بين القبور وهما شرسان جدا حتى لم يكن أحد يجرؤ على المرور من تلك الطريق. يعني مسیح دو کس دیتن اجناف تربا در دکاتن دماشین دهاتن انسان پر شرس بون شیاطین تیدو هابون اره کسک نویری دکلاک وان را بچیا يعني پر شرس بو. وفجأة صرخ قائلا دنگه خو بلند کرن بان کرن ما شأنك بنا يا يسوع ابن الله. وانا گود گو چی شتاب ما هاي هاي كر خدا يسوع المسيح. أجئت إلى هنا قبل الأوان لتعذبنا. Got tu hatî vê derê ji bo tu me rehet bike, ji bo tu yanî ezab in û wan wekî ezab yanî got tu hatî yanî niha berî ino eno şeyatîn zanin ino Mesîh rojekê kê were û yekê wan xilas ino niha cara sifteh Mesîh hat em xilas kirin carê tê Mesîh kê were kê milet hikim ke î pê bawer kirî yekê here cem wî pê bawer nekirî yekê here reşbûnê û taliyê Mesîh yekê wê şeyatîna jî xelas yekê nîhayekê bi wan dê jî hewkê jî bimirin û xilas yanî فگو هینا وقت نبی و تاتیش نکادا یعنی ما بعذبینه تاتی ما رعت بکه ما بکوجه دار هنوكي. وكان قطيع كبير من الخنازير يرعى على مسافة منهما. شوان هبون لبر خنازير بون چول جمل سور شوان داره بر برخا میا لورجي الجام يهودية دچون بر خنازير خنزيرا يرعى على مسافة منهما. فقالت الشياطين ليسوع شيطان بمسيح راجوت يسوع راجوتن إن كنت ستطردنا فارسلنا إلى قطيع الخنازير. گو اگر تک ما جوه مروفنا درخه جوه انساننا تک ما درخه ما ببتیخه و پازی خنزیرا گو ما بب تک یعنی تک و خنزیرنا گو اگر تتخوازی ما جوه مروفنا درخه. فقال لهم اذهبوا. مسیح وان راجوت گو بچن هرن. فخرجوا يعني هو پیو که را مسیح بود درکون جوه مروفنا درکدن بس وانو كي اذهبوا. فخرجوا وانتقلوا إلى قطيع الخنازير فاندفع القطيع مسرعا من على حافة الجبل إلى البحيرة ومات فيها غرقا. باش پشتی کتن و خنازیرنا و ارواحنا پیش شیاطین و سریج قریش دو بیش کدر دو بی دو که چون او خنازيرنا جي كات ناف اوفي وفاتسين مرن. وهرب رعاة الخنازير إلى المدينة ونقلوا خبر كل ما جرى وما حدث للمسكونين. باش جي شوانه ده خنازيرا چون ناف بجر و بان کرن و حوالدان انو چه بو چه معجزه چه بو. وإذا المدينة كلها قد خرجت للقاء يسوع ولما جاء وجده أهلها طلبوا إليه أن يرحل من ديارهم. پشتی خدانه و گندی و باجاری مسیح دیتن انو مسیح هات با وانجیش بو جوان را جی حوال دش بو مزگینیه وانجی گینه لانو مسیح مزگین وان بو مبشر بو لسر کاری دخوازه يعني لسر رویت تشتی دخوازه به ملت گینه او يعني دخوازه خلاص بونه به هر کسی ده او دکر انو معجزه در چه دکرن ف وی گنداجی در کت ملتت وی گندی دا گود امنا خوازن تا درباس جمع به امنا خوازن تا درباس گنده ما ببه اره يعني دليون قال لك حشك بو دار وحطنا هاجي ملت وصو هاي انه دليون قال لك حشك ناخذ المسيح قبل كان لسر جيانا خو يعني لسر حياته خو فام لماج كان لماذا كان انه خدای دليون نرمك حياة بفتلن حمیزا خدای به پیوا خدای و پیوا خدای جی مسیح و خدای و پیوا خو یکن جافد ناقتن فاز باور دکم خدای که به گل کسا را کار که و او کس ناجیه که ورنه باوریه باوریه آره باوریه يعني ورن ایمانه. فهف هرو اصحاح هشته انشاءالله ویدونه تیجی ام ادخوازم جوارا يعني جاره اصحاح که بخوینم اصحاح نهیج از جوارا بخوینم ایده هیجی بخوا بیستو چه خواستایه 28 اصحاحنه آره 28 اصحاحنه ویدیو تفسف تحجی نا سر شاشه داره ونه بکبسینن ایوا ببه ویدیو تفسف تح سر اصحاحه یکه و ذاتن پلی لیست جی هایا او جی سر شاشه در که می‌کنن و جی لیدن او جی و دبه قائما که گی ویدیو بن هاونه اصحاحه یکه ده حیا چنده بون ها اوه هشته ویدیو دن انه یعنی گی بکن بن هاونه کانش خورا ببیسن کتاب خود درخن و گوه خوب سر مدن و به مرا بخوینن و شرحه ببیسن وصا وینه هینا و هینا پیوا خوده فهم کن و مزم ببن تیدا و زور سپاش دارا خوده تا پیروز بکه و همه افده ویدیو دن دا ببینن.